سبتا، ابتا، او سبتا، ابتا، ابتا، سبتا. ٿڌ ڪري ٿاتي تڏي ٿئي ٿا. سبتا. وڏيرن هو سمهڻ به نٿا ڏيو وڏيرن کي. سبتا، اڃا تائين توهان ستا پيا آهيو، هاڻي ڳوٺ جا توهان وڏيرا ٿي ويا آهو ته ماڻهن جا مسئلا ڪير حل ڪندو؟ توهان هاڻي ڳوٺ جا وڏيرا ٿي ويا آهيو، ايتري دير سمهڻ توهان تي ٺهي ڪو نه ٿو. ها اها ڳالهه صحيح ٿي ڪرين، هي گرمي زميندارڻي. ان جي ڪري توهان هاڻي عزت سان توهان تيار ٿي ۽ ٻهر وڃي گهمو ڦرو ته هاڻي ڳوٺ ۾ ماڻهن کي اها ته خبر پوي ته هاڻي ڳوٺ ۾ توهان ٻئي ته عزت وارا آهيو نه ته ماڻهو توهان کي پهريان وارو ابتو ۽ سبتو سمجهندا جيڪو زمين ملڻ کان توهان پهريان هئو. نه نه ماڻهو هاڻي اسان جي عزت ڪندا آهن ۽ ٻاهر نڪرنداسين نه دشمنن جي منهن تي دانگي ملجي ويندي. پوء اهي جيڪي آٿر ٻاٿر پاتل اٿئي اهي ته لاهيندؤ نه. گرمي زميندارڻي متان ڀل ۾ به منهنجي هار کي هٿ لاتو اٿئي اهو ٻڌائي چئي. ڀلا هارن لاهڻ جي اڃا مرضي نه اٿو ڇا؟ اهي پنهنجا هار لاهي ۽ پوء وينجهو. ها اها ڳالهه آهي پر سردي ڳالهه پٽ هارن سميت وينجهنداسين هار ڪونه لاهينداسين ها. ها بلڪل صحيح ٿو چئين. هاڻ جلدي وينجهي تيار ٿي من معشوق ٿي ٻاهر نڪرون دنيا سان ملون ماڻهن غريبن کي هٿ ته ڏيون ۽ پوء هلون اڌي مانڌاڻيء جي گهر ۽ باقي ته دشمنن کي ته ٽانڊا ڏينداسين نه. ٺيڪ آ ته ابتا پوء ائين ٿا ڪيون هل ته پوء هلي وينجهون ٿا. او نوڪر سرو! سرو! جي جي وڏيرا سائين حڪم حڪم. وارو ڪر، وڃي پنج سري کڻي آ. پنج سري؟ وڏيرا ڦٽين جي مند ته ڪونهي، باقي توهان تورائيندؤ ڇا؟ سرو! وزن صرف تورڻ ۾ ڪم ناهي ايندو، ڪنهن شيء کي سڌو ڪرڻ لاء به ڪم ايندو آهي. سڌو ڪندؤ؟ ڪهڙي شيء کي سڌو ڪندؤ؟ اڙي منهنجو ڳاٽو ٽيڙو ٿي ويو آ، ان کي سڌو ڪندس سورا. انهيء آڪڙيل ڪنڌ جي ڪري ڪير حرام جانور سمجهي مون کي ماري نه وجهي. وڏيرا، رات ڏکيا ستا هوندؤ؟ اڙي هاڻ هتي بيهي ڊاڪٽرن وانگر مون کان سوال جواب نه ڪر ته ڪنڌ ۾ توکي سور ڪيئن پيو، پاسيرو کٽ تي ڪيئن ستين، ويهاڻو ڪيئن سرڪي ويئي. پر وڏيرا منهنجي اها ڪٿي آ مجال جو توهان کان پڇا ڪيان. باقي توهان رات ستا ڪيئن هيو؟ اڙي رات مان بيٺي ستو هيان، بيٺي. سڄي رات ويهاڻو منهنجي ڪنڌ سان ٻڌل هو. توکي منع ڪيم نه ڊاڪٽرن وارا سوال ڪر. نه ڪر سوال. وڃ پنج سيري کڻي آ، مان ڳنڌ سان ٻڌان ته سور لهي. پنج سيريء سان ٿلهي ڏوئي به وڌيو چئجانء. سمجهي نه سمجهي؟ ڇا سمجهي؟ اهو ڏس ته مان پهريون چڪر ٻڌو آ ته وزن رکڻ سان ڪنڌ سڌو ٿيندو آ. پهريون چڪر ٻڌو اٿئي، هاڻ ڏسندين به. وڃ، وڃ پنج سيري کڻي آ، وڃ هتان. ٺيڪ آ وڏيرا، کڻي ٿو اچان. توهان کي جي شوق آ پنهنجي ڪنڌ ڀڃرائڻ جو ته ڀلي ڀڃراء. هاڻ ڏٺئي، هاڻ تون ائين ڪر، ڏهه سيري کڻي ٻڌ. اهو ترڪڻ بند ڪر. سمجهي يا نه سمجهي؟ سمجهي ويندين. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.